دیلده طوفان ائتدی، دردی یاغدیریب گؤز ابرینی. قبر زهرانی قازاندا غم آزالتدی صبرینی. حیدر اؤلموشدو، قازیردی قویویا اؤز قبرینی. او یئددی نفره ده بویوردو: هر اؤز بیر کوچه‌دن گئدین. بیر زهرا قالدی، بیر علی قالدی. غیبی امداد اولدو سانکی عالم لاهوتیدن. پیکر زهرانی خارج ائیله‌دی تابوتیدن. باغرینا باسدی بتولی، باشا ووردو، آغلادی. هئی کفن گئیمیش نگاره باخدی، قلبین داغلادی. یئددی دفعه خلعتین باشبندین آچدی، باغلادی. زهرا، باور ائله‌ینمیرم سنی قبره قویام. حاجی مهدی، من بیلمیرم، والله، بو گونلری ائله بیر حواله اولور، سن شاید اؤزون اوخویدون، آمما من جسارت ائله‌سم، باغیشلارسان. هئی! گؤرموش صورتی گیزلتدی، قلبی قویمادی. هر نه قدر باخدی زهرانین یوزوندن، سسله‌دی: «گل سینه‌مه، ای مصطفی‌نین سوسنی.» بار محروم ائیله‌مه فیض وداعیندان منی. گؤزلرم دیسکینمه، آغوشه یاواش آللام سنی. باغبانم، رسم عشقین جرگه‌سیندن چیخمارام. پیکرین زهرا اولموش گولدو، آرتیق سیخمارام. نگران اولما. آه. عجیبدیر. عالمین دردین فلک قویدو یانان سینه‌مده پای. غسل ائدن وقتده نهادیمدن اوجالدی عرشه های. سینه‌نین گیزلین یاراسی اوسته نورون سالدی آی. حالینی آلدیم نظرده زینب بیچاره‌نین. ال آتیب اؤز کؤینه‌یین اوستدن اؤرتدوم یارین. هانسی گول سن تک اورکده گیزله‌دیب خارین یئری؟ اسدی قلبیم گؤرجه‌یین نیش دل‌آزارین یئری. ایسته‌دی گؤنلوم اؤپم سینه‌مده مسمارین یئرین. نئیلیم اما آتش حسرتده یاندیم، اؤپمه‌دیم. زینبین گؤردوم گؤزو منده، اوتاندیم. آخ، آخ، ائویز آباد. آند اولسون بیت‌الاحزانین آدینا کی، بو گؤزل هیئته اسمی بررق ائله‌ییب. اصلاً منیم گلنده دئدیم، خدایا، بو جور شرمنده اولاجاغام. سینه‌م، دوننلری بیر کسالتیم وار ایدی، به قولی بیر بالاجا سویوق دیمه. آمما دئدیم، خانیم، بالاخره بو گئجه قرعه بیزیم آدیمیزا چیخیب دا. هر نه حالدا اولسا گئده‌جه‌یم، آمما ائویز آباد، کلبه مختار، حامد جان، آی، حاجی مهدی، آماده اولوب بیر ایکی دنه‌لی اوخویوم، اوندان سونرا حیفدیر بو جلسه، بو صفالی چهره‌لر. حاجی احمد، بیهوده دئییردی کی، امام ریز مسائلی ده، رعایت ائله‌ییر. شاید عادی آدام اولسایدی، بعضی مسئله‌لر، ایشلر گؤرردی کی، آمما به قولی عاطفه اجازه وئریر کی، انجام وئرسین. آمما علی ایدی، زهرا. اورادا کی زینبدن اوتاندیم، باخایدی. ائله‌ینمه‌دیم ابراز علاقه ائله‌یم. بو آخر لحظه‌لر کی سنی یولا سالیرام، لااقل بیر اوره‌ییم، به قولی، آرام اولا دا. آمما دا ایندی کی بورادا بیری یوخدور. ایسته‌یم گیزلینده قالمیش یار اؤویه‌لن اؤپم. ایسته‌یم گیزلینده قالمیش یار اؤویه‌لن اؤپم. تا واریمدی فرصتیم، خلوتدی قبرستانی اؤپم. ایندی ده آشفته قلبیم، وئرمه‌ییر امکان اؤپم. یار اؤوی ائوده اوتاندیم من اؤپم، زینب باخا. بورادا دا قورخوم بودور، اؤپسم دوباره قان آخا. آی زهرا. گئچه‌نی آللاها تاپشیریرام. حاجی مهدی.